دا آخر میں آؤں شہر تھی پانی جائے وہاں جو تو ٹائم تھوڑا آئے جی ہاؤں نے ہاری گویا جی ہاؤں نے ہاری گویا تڑی بگھارے ویندا سی چھو راہ تکی تو رڑا پی میری کل اچڑیا جی تو انتھے بن جارا تو تکھے موکارے ویندا سی پر یہ نہ بننا سی سا